السلام عليڪم محمد صديق مٽو ارباب اعليٰ موضوع ڪلام چوندا آهن دل ۽ زبان ۾ هڏي ٿئي ئي ڪونه مقرر حد کان وڌيڪ سخت لهجو ڪبو ئي ڪونه چوندا آهن دل ۽ زبان ۾ هڏي ٿئي ئي ڪونه مقرر حد کان وڌيڪ سخت لهجو ڪبو ئي ڪونه انهن کي نرم رکڻ گهرجي، دل محبت سان نرم ٿيندو. انهن کي نرم رکڻ گهرجي، دل محبت سان نرم ٿيندو ۽ زبان اخلاق سان، ٻاڙو ٻولبو ئي ڪونه. چوندا آهن، دل ۽ زبان ۾ هڏي ٿئي ئي ڪونه. مقرر حد کان وڌيڪ سخت لهجو ڪبو ئي ڪونه. پورهيت کي پگهر سڪڻ کان اڳ ۾ اجرت ڏيڻ گهرجي. پورهيت کي پگهر سڪڻ کان اڳ ۾ اجرت ڏيڻ گهرجي. ڪنهن جي ڪنهن جي به دل آزاري بيزاري ڪبي ئي ڪونه. چوندا آهن، دل ۽ زبان ۾ هڏي ٿئي ئي ڪونه. مقرر حد کان وڌيڪ سخت لهجو ڪبو ئي ڪونه. سڀني پاسي خوشبويون ورهائجن. سڀني پاسي خوشيون ورهائجن. سڀني پاسي خوشيون ورهائجن. ڪهڙي طرف ماڳهين بد ڪهڙي به طرف ماڳهين بد اخلاقي ٿبو ئي ڪونه. چوندا آهن، دل ۽ زبان ۾ هڏي ٿئي ئي ڪونه. مقرر حد کان وڌيڪ سخت لهجو ڪبو ئي ڪونه. ماحول سٺو صاف خوشگوار رکڻ گهرجي. ماحول سٺو صاف خوشگوار رکڻ گهرجي. مهذب طريقي سان بهتر بدنظمي ڪبي ئي ڪونه. چوندا آهن، دل ۽ زبان ۾ هڏي ٿئي ئي ڪونه. مقرر حد کان وڌيڪ سخت لهجو ڪبو ئي ڪونه. خوش اخلاقي تمام وڏي نعمت آهي. خوش اخلاقي تمام وڏي نعمت آهي. تقريبن هر وقت چهري تي مسڪراهٽ ڪڏهن منهن گهنجائبو ئي ڪونه. چوندا آهن، دل ۽ زبان ۾ هڏي ٿئي ئي ڪونه. مقرر حد مقرر حد کان وڌيڪ سخت لهجو ڪبو ئي ڪونه. اهڙا به ڪي انسان هوندا آهن، خوش اخلاق سان، محبت سان پيش ايندا آهن. انسان جي عزت و تڪريم به ڪندا آهن. اهڙا به ڪي انسان هوندا آهن، خوش اخلاق سان، محبت سان پيش ايندا آهن، انسان جي عزت تڪريم به ڪندا آهن، ٻين سان ادب احترام سان پيش ايندا آهن، محبت سان ڳالهائيندا آهن، نفرت ڪن ئي ڪونه. چوندا آهن، دل ۽ زبان ۾ هڏي ٿئي ئي ڪونه، مقرر حد کان وڌيڪ سخت لهجو ڪبو ئي ڪونه.